ملاقات جي حوالي سان ٻڌايون پيا، سپريم ڪورٽ جي چيف جسٽس عمر عطا بنديال سان اسلام آباد هاء ڪورٽ جي پنجن ججز ملاقات ڪئي آهي. سپريم ڪورٽ جي چيف جسٽس عمر عطا بنديال سان اسلام آباد هاء ڪورٽ جي پنجن ججز ملاقات ڪئي آهي. اوهان کي ٻڌايون پيا اسلام آباد هاء ڪورٽ جو چيف جسٽس ملاقات دوران موجود نه هيو. اوهان کي اپڊيٽ ڪيون پيا ملاقات جي حوالي سان. اسلام آباد هاء ڪورٽ جو چيف جسٽس ملاقات دوران موجود نه هيو. Chief justice attorney general Mansoor Usman Awan کي به سڏائي ورتو، تفصيل معلوم ڪنداسين، لائين تي موجود آهي ابراهيم ڪنڀر، جي ابراهيم. جي بلڪل اسلام آباد هاء ڪورٽ جي پنجن جيڪو سو ججن جي chief justice Pakistan justice Umar Ata Bandial سان ملاقات ٿي آهي، ملاقات ۾ اسلام آباد هاء ڪورٽ جي چيف جسٽس عامر فاروق موجود ناهي پر پنج جج جيڪي سي آهن اهي موجود آهن ۽ جيئن ته اڄ اسلام آباد هاء ڪورٽ جي جيڪا پراڻي عمارت آهي جي ٽين ۾ واقع انهي جي اڄ جيڪو سو آخري ڏينهن آهي ۽ اها عمارت جيڪو سو آهي سپريم ڪورٽ جي سامهون ڪانسٽيٽيوشن اوينيو تي شاهراهه دستور تي منتقل ٿي وئي آهي مڪمل طور تي تيار آهي ۽ جڏهن ته چيف جسٽس سان ملاقات جي حوالي سان ڪيس جيڪي سي آهن انهن جي ٻڌڻي ۽ شفاف جيڪو سو انصاف جي جيڪو حاصلات جي لاء جيڪي ڪوششون آهن اسلام آباد هاء ڪورٽ جون انهن انتظامي معاملن تي غور ويچار ڪيو پيو وڃي. اٽارني جنرل کي چيف جسٽس طلب ڪيو ويو آهي جي انتظامي معاملن ۾ جيڪڏهن ڪي رڪاوٽون آهن ته اهي رڪاوٽون حڪومت کي چئي ختم ڪرائي سگهجن. جي. ابراهيم ڪنڀر تفصيل ٻڌائڻ لاء مهرباني.